بسم اللہ الرحمن الرحیم۔ درساں چہ پیش ما کہ استیں مروچی وتی پریس کلب ءِ پروگرام حال احوال میٹ دی پریس ءِ تہا کہ استیں وتی مہمان ءَ وش اتک کنیں۔ آئی تہا کہ استیں مروچی کہ مئے حال احوال پروگرام ءِ جو مہمان خاص ایں، آ واجہ حاجی سید صاحب ایں، آ جی ڈی اے کہ استیں چیف انجینئر ایں، و آئی ہمراہ کہ استیں مئے آدگہ مہمان کہ استیں واجہ نادر صاحب کہ آ جی ڈی اے سینئر آفیسر ایں۔ سنجی پیسر ما کمو وتی پروگرام ءِ پیٹرن ءَ وتی مہمان ءَ سمجھائینیں۔ مئے پروگرام حال احوال گوادر ءِ، گوادر پریس کلب گوادر ءِ یک روایتی پروگرامے کہ آئی تہا کہ استیں ما مخلوق ءِ جیڑہاں گیش ءَ چہ گیش پیش دارگ ءِ کوشش کنیں۔ ہما ادارہ یا ہما سماجی تنظیم یا ہما پولیٹیکل آرگنائزیشن کہ آ گوادر ءِ تہا کہ استیں کار کنگ ءَ آں مخلوق ءِ بہتری ءِ خاطر ءَ، تو آ کہ استیں چکا تک آ ڈیلیور کنگ ءَ آں و آیانی چی چی پلان آں و آیانی چی سوچتا، تو اے ایونٹ ءَ کہ استیں ما مردماں موقع دیں کہ آ کایاں، آ وتی پروگراماں گوشاں و ساتھ ساتھ آ اے ہم گوشاں کہ انگت تک آیاں چی چی ڈیلیور کتا۔ تو ما سجن چہ پیسر ما مروچی وتی مہمان خاص واجہ حاجی سید صاحب چیف انجینئر وش اتک کنیں کہ بیت اسٹیج سرا۔ آئی ءَ چہ پد ما گوادر پریس کلب گوادر ءِ پریزیڈنٹ واجہ شریف ابراہیم ءَ گوں دستبندی کناں، آ ہم بیت برزا۔ انچوش کہ مئے پروگرام میٹ دی پریس یا حال احوال اے کہ استیں سئے بار ایں۔ اولی بار تہا کہ استیں ما وتی مہمان انٹروڈکشن ءَ کو، دومی ایشیں کہ ما وتی چیف گیسٹ ءَ ادا، مرچی کہ مئے مہمان بی، آئی ءَ ما موقع دئیں کہ آ مطلب گوادر ءِ ہرچ جیڑہ ءِ استیں، مخلوق ءِ جیڑہ ءِ، مسائل ءِ ہرچ تک و پہناتانی سرا کہ استیں سرپدی بداں کہ آ میکسیمم 10 منٹ یا 15 منٹ ہمینچو کہ استیں آ وتی گشتانک ءَ کہ استیں دات کت کن آ بدنت۔ آئی ءَ چہ پد کہ استیں ما چیزے ٹائم وتی احوالکاراں دئیں کہ آ پدا ہمے درگت ءَ کہ استیں مئے مہمان ءَ کہ استیں جست و پرس کناں۔ تو سجن چہ پیسر ما کہ استیں وتی مروچی مہمان ءَ وش اتک کنیں یک رندے پدا، و پدا ما کہ استیں سید صاحب ءَ مائک انی ما آئی ءَ حوالہ کنیں کہ آ مارا سرپدی بداں کہ آئی ءَ اے ڈیوریشن ءَ کہ ادا گوادر ءَ جی ڈی اے، گوادر ڈیولپمنٹ اتھارٹی ءِ تہا کہ سرو کنگ ءَ چو وہدا تنی وہدا آیاں ادا کہ استیں چکا ڈیولپمنٹ ءِ کار کتا و دگہ آیانی فیوچر پلان چی ایں، آ چی چی کہ استیں پلان کنگ ءَ آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شمئے باز باز منت کہ شما مارا موقع دات، ما ادا اتکاں۔ گوادر ڈیولپمنٹ اتھارٹی 2003 ءَ صوبائی اسمبلی ءِ قرارداد ءِ تحت جوڑ بو کہ آئی ءِ مول و مراد اش اتنت کہ گوادر ءِ انفراسٹرکچر کہ اسے آئی ءَ را جوڑ بکن کہ ماسٹر پلان ءِ تحت آئی ءِ ماسٹر پلان بنائینتگا و آئی ءِ ہر چیز پلاننگ ءَ بکن و آئی ءِ انفراسٹرکچر ءَ بہ بنائینی، ہر چیز کہ دگہ ادے اولڈ ٹاؤن ءِ یا کہ گوادر ءِ ماسٹر پلان ءِ چہ 2050 ءَ آئی ءِ چیے آئی ءَ را آ امپلیمنٹ بکنت۔ آئی ءِ توکا اے انوگی بھی ماسٹر پلان کہ مئے ریوائز بوتا، آ بھی 2050 تک استے۔ ساری آئی بوتا کہ پورٹ اتھارٹی ءِ الگ ماسٹر پلان بوتا، آ 2006 و 7 اتکا، مئے ماسٹر پلان الگ بوتا۔ اے ماسٹر پلان ءِ توکا اے بوتا کہ سمارٹ پورٹانی کہ یک کنسپٹ دنیا ءِ توکا اتکا کہ ماڈرن پورٹ سٹی چون بنائینا، ہمائی آنا مد نظر کتگ و پورٹ سٹی ماسٹر پلان بنائینتا۔ وہدے کہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی بنتا، ما شما درساں دیستا، ما شما درو ہمیدے مردمن نے کہ ادا گوادر ءِ روڈ انی نیٹ ورک چی بوتا، او گوادر ءِ انفراسٹرکچر چی بوتا، یا چے آپ ءِ چے سہولت بوتا، یا بجلی ءِ چے سہولت بوتا، یا کہ روڈ و اسکولز وغیرہ نی چے سہولت بوتا۔ گڑا جی ڈی اے وتی آہگا گوں آئی ءَ روڈانی یک نیٹ ورکے، پرچہ ماسٹر پلان آئی ءَ را لے آؤٹ کنگی بوتا۔ ٹوٹل کہ اسے ما 253 تقریباً روڈ آنا ما لے آؤٹ کتا، مطلب چہ زمین ءِ سرا آورتا، آہانا روگ ءِ قابل بنائینتا۔ ساریا ما شما وت دیستا کہ ادا گورنر ہاؤس بوتا، گورنر ہاؤس ءَ ادا دیم مردماں شت کت نہ کتا، ایون تو پوٹوار گاڑی ءِ سرا بھی شت کت نہ کتا۔ پیشکان اگاں مردمے ءَ روگی بوتا، آ یا برے تیاب گتا، آ کہ اسے دریا پشتا بیل بوتا، آ بی بی نوں مردم روان پدا تا کہ آ کڑا درکاں، نوں پدا پیشکان روان، 3 گھنٹہ، 4 گھنٹہ راہ بوتا۔ شروع شروع ءَ ما وا یکے ہمے میرین ڈرائیو ءِ، دومی کہ اسے ایئرپورٹ ءَ چہ بغیر تا کہ اے ایریا ہچ روڈ نہ بوتا۔ ہشکیں ریک و بلائیں ڈومپگ وغیرہ بوتگاں، بغیر سید ظہور شاہ ہاشمی روڈ ءَ وادیں تک ہچ روڈ ادا نہ بوتگ، کوہنیں ایئرپورٹ روڈ، انو کہ اسے سید ظہور شاہ ہاشمی روڈ۔ ادا بھی انچیں بلائیں ٹیلا بوتگاں، ادا تہنا یک ہمے طاہری پلازہ ءِ حد ءَ یک چنگی ءِ یک چیہے بوتا و ہمے بلائیں یک برزگے بوتا تاکہ کوسٹ گارڈ ءَ چہ اڈا شتگ ئے، سے چار چڑھائی ءَ تو شتگ ئے و گوستگ ئے، نوں شتگ ئے تو اڈا ءَ یا شمبے اسماعیل ءَ یا ایئرپورٹ ءَ۔ نیو ٹاؤن ءِ آبادی ءَ من گوشیں جناح ایونیو ءِ یک بلائیں یک رولے، یک کلیدیں کردارے استا۔ دومی کہ اسے مئے روڈ کہ ما بنائینتگا آ میرین ڈرائیو ءَ، میرین ڈرائیو ءَ ما بنائینتگا آ کہ اسے تقریباً چہ گورنر ہاؤس ءَ بگر تا کہ پیشکان ءَ آ کہ اسے 40 کلومیٹر ءِ، 39 ٹو 40 کلومیٹر ءِ۔ آئی ءَ واسطہ اے بو کہ پیشکان ءِ 4 گھنٹہ ءِ سفر زیادہ زیادہ 35 منٹ یا 40 منٹ ءَ بو۔ پدا ادا وانگ ءِ حالات انچوش اتاں کہ سک ناگپتہ بہ اتاں۔ ہرچی کہ جی ڈی اے ما درست کہ اسے اسٹیک ہولڈر اتاں، جی ڈی اے کہ کارندہ اتاں، جی ڈی اے سربراہ اتاں، جی ڈی اے مستر اتاں، آہاں محسوس کو کہ پرائم زمین ءَ مخلوق گرگا ہاں۔ جی ڈی اے ءَ ایکوائر کو پہ مردمانی واسطہ۔ مثلاً جی ڈی اے کہ اسے 17 ایکڑ سرا جناح ایونیو ءِ مین فرنٹ ءَ یک پارک جوڑ کو، سنٹرل پارک۔ آ ٹیم ءَ 15 20 کروڑ آئی ءَ بوتا، آ مردم کہ آئی ءَ را گرگا اتاں، مئے آ ٹیم ءِ ڈائریکٹر جنرل اللہ آئی ءَ را دیر بکاں، آئی ءَ کہ اسے مئے علاقہ ءِ مردمانی واسطہ یک بلائیں غنیمت ءِ تحفہ دا کہ آئی ءَ کہ اسے اے 17 ایکڑانا سرکار ءِ نام ءَ بزاں مخلوق ءِ نام ءَ بزاں پارک کو بزاں مخلوق ءِ کہ کو آ ہمیدا چہ جی ڈی اے مخالفت شروع بو۔ ہرچی کہ جی ڈی اے 90 پرسنٹ چہ گیش مردم بزاں آ گوادر یا مکران ءِ چکاں۔ ظاہر ہے ادے آبادی، ادے زمین، ادے ہر چیز کہ اسے آئی ءِ ڈائریکٹ یا انڈائریکٹ یہ فائدہ و نقصان مئیگے۔ نوں پدا اسکول، اسپتال و جوڈیشل کمپلیکس، اے زمین آنا ما ایکوائر کو۔ اے زمین کہ اسے جی ڈی اے ایکوائر کو تاں پہ مخلوق کے واسطہ۔ مرچی جوڈیشل کمپلیکس اگاں ما بنیتے ہیں، مرچی آ کہ ادا اسپتال ما بنیتے ہیں، مرچی مئے اسپتال 84، 67 ایکڑ سرا اے، وہدے کہ مئے اسکول کہ اسے 64 ایکڑ سرا اے۔ اے انو عربانی زمین نا، اگاں ما اے زمین آنا آ ٹیما مگپتے، مخلوق ءَ بگپتے نا، انو عربانی زمین، انو من گوشی، اگاں 50 سال، 60 سال بگوزی، اگاں گوادر ءَ یا کہ بوشی ما بلائیں یونیورسٹی بنائیں کئیں کہ اسے ہمے اسکول ءِ زمین ءِ سرا میگا بنائیں کتگ ات۔ انگا کنتے، پرچا مئے ہائیر سیکنڈری اسکول انو مئے بنتا، آئی ءِ سرا بھی آ کتے کام۔ ہمے مئے اسپتال ءِ اولا 50 بیڈگی ما بنائینتا، انو ایکسٹینڈ بوتا، 150 شتا۔ انو دومی پیدا ایکسٹینڈ بوگا اے، آ 300 بیڈ ءَ روگا اے۔ انو ما پروپوزل داتا کہ آئی ءِ توکا nursing school, medical college. Nursing school ءِ فائدہ اے بی کہ ہرچی کہ مئے گونڈیں چکاں یا کہ آرا وانگ ءَ اگاں گنجائش کت نہ کن، آئی ءَ را کہ اسے ما نرسنگ ءِ ٹریننگ بدیاں، آ بلی ہمیدے ضرورت ءَ نا ہمیدے گونڈو پورا بکنتے۔ آ دگہ بلکہ آئی ءَ را کوئٹہ ءَ یا کراچی ءَ یا دگہ جاگہ ءَ روگ ءِ گنجائش نیست نرسنگ ءِ ٹریننگ ءِ واسطہ۔ انو مئے واسطہ کہ اسے یک سوچن ءِ جنگ ءِ واسطہ ما ڈنا مردمے بلوٹائیناں، بہتر ہمیشی ہمیدے مئے گوارے، ہمیدے مئے براتے ٹریننگ بکن، گڑا آئی واسطہ بہتری۔ انو بھی ما ہمے کنگا، انو وہدے ہرچ وقت مئے ای اسپتال شفٹ بو، مئے دومی اسپتال کہ شت کہ ما بنائینتا 100 بیڈے گی، آئی ءِ کہ کوہنیں اسپتالے، آئی ءَ را ما گائنی او آئی ءِ توکا پدا ما نرسنگ ٹریننگ سینٹرے بنائینگا ہاں، تاکہ ہرچی کہ ہمیدے گونڈواں، ہرچی کہ مئے اسپتال ءِ ضرورت اے، آ بلے ہمیدا پورا بی۔ مارا یہ ضرورت نہیں کہ ما ڈنا یک مردمے بلوٹائیناں، ڈنا یا جنکے بلوٹائیناں، یا بچکے بلوٹائیناں، یا گوارے بلوٹائیناں، یا براتے بلوٹائیناں۔ آ بلے ہمیدے گوہار مئے وانا، ہمیدے مئے براتے ٹریننگ حاصل کن، گڑا آئی ءِ سہولت اے بی کہ ہر چیز کہ مئے فائدہ اے، آ ہمیدے مردماں برسی، پرچا نقصان ءِ توکا ہمیدے مردم گوننگ گوں، تکلیف ءِ توکا ہمیدے مردم گوننگ گوں۔ وہدے 10 10 گھنٹہ بجلی نہ بی، ہمیدے مردم آرا، ہمیدے گوار و برات و مئے پیس کنگا انت۔ وہدے کہ 10 10 روچ سرا آپ نہ بی، ہمیدے مردم پیس کنگا انت۔ گڑا بایدے فائدہ بی ہمیدے مردم بکن۔ اے بی مئے پلان ءِ توکا ہستے۔ دومی کہ ہستے، پدا ما یک پارکے جوڑ کتگا، شما دیستگا ساری ہمے دفتر ءِ دیما رو کچک، گوک، پاس سجا بوتگاں۔ گڑا مئے محسوس کتگا دگہ یک پارکے ما ہمیدا جوڑ کتا۔ پدا یک ما چارے تیاب دیما ہر روز جنی آدم کہاں، گونڈو کہاں، اودا بھی ما پارکے جوڑ کو کہ آ جنی آدمان بھی، ایون کہ مارا نیلگا مردم مئے سر پریشر بھی ہستے کہ شما ہر حالا فیملی ڈے مکنے، پلانی مکنے، جنینانا چے مکنے، مردین بھی ولی کہاں۔ انو ما ڈی سی صاحب ءَ را بھی ریکویسٹ کتا، بلکہ شما دیتا تیاب ءِ دپا سپاہی اوشتاتگاں، باز مردم مارا کرٹیسائز بھی کنگا ہے، باز مردم اے سی صاحب ءَ را بھی کرٹیسائز کتگے کہ اے مردم اوشتاتگاں، شما کیسے انٹرٹینمنٹ ءَ بند کنگا ہے۔ ادا ہر چیز ءَ مردم نیگیٹیو چاری، بلے یہ پرسپیکٹس ءَ نہ چاری۔ مرچی موبائل ءِ دورے، منی مات کہتے، گوار کہتے، تئی مات کہتے، گوار کہتے، یکے خدا نہ خواستہ یہ پوٹوے بکشی، یکے خدا نہ خواستہ چے بکشی، دے یک مستریں جنجال یا چہ بہتریں مردم ساری ہوتی گرودارا بکن۔ بلے ما دو جیٹی بنائینتا، مئے خیالا آ جیٹی مہلوک آئی سرا سرو کنگا ہاں، مخلوق آئی را استعمال کنگا، مہلوک آئی را مستفید بوگا۔ پرچا جیٹی مئے 2015، 16 چا جیٹی اسٹرکچر مئے مکمل بوتگاں۔ 15 و 16 بعد ہرچ طوفان اتکا، سہرا و پیشکان ہچ نقصان نہ بوتا، ہچ یدار نہ پرشتا۔ ہچ ماہیگیرانی جال نہ شتگاں، ماہور کسی نہ شتگاں۔ گوادرا بوتا، دگہ جاگہ بوتا، پسنیا بوتا، انوگی بھی کہ طوفان اتکگا، یہ اثرات اتکا تاں، ہما پسنی ماہیگیرانی ریکارڈڈ چیئے ہمیشہ کہ 110 یا 111 یدارانی پروشتا، بلے نہ پیشکان پروشتا۔ گوادر ما 500 میٹر یک بریک واٹر دیمی زرا بنائینتا، 960 میٹر بریک واٹر ما پدی زرا بنائینتا۔ الحمدللہ تنگتی ادا یک شکایت مارا نیتکا کہ حالانکہ یہ ایشانی بنائینگا دیمی زر والا خیر ماہیگیرانی ڈیمانڈ بوتا کہ ما بہ بنائینن نے، بلے پدی زرا میں ہمیچو مخالفت بوتا حدا چہ زیادہ، بلے پدا ہم ما بنائینتا۔ چہ مارا مردمانی واسطہ کار کنگی، مارا مردمانی گپ گوشدارگی نیاں۔ ہما ٹیما مردمانی گپ گوشدارگی آں، ما پبلک ہیئرنگ کناں۔ انو جیسا مئے اولڈ ٹاؤن والا پروجیکٹ ہے، ما پبلک ہیئرنگ کتا، دو بارا ما مردمانا لوٹائینتا، اپوزیشن وغیرہ درو۔ اے درسانا ما لوٹائینا، پبلک ہیئرنگ بھی ما کتا، ہر کسا تی کنسرن کتگاں، ما انوائرمنٹ ڈپارٹمنٹ بھی لوٹائینتا، انوائرمنٹ اسسمنٹ بھی کتا، بلے انگا باز مردمانا اعتراض ہے کہ ما وتی یعنی گوشگا سک دیمائیں۔ دومی گپ اشی کہ من پدا کائیں ہمیں پروجیکٹ اندی، ری ہیبیلیٹیشن اولڈ ٹاؤن والا پروجیکٹ ہے۔ باز مردم گوشگا جی ڈی اے آ، ایون مئے بلائیں لیڈر گوشگاں، مانی گما دست بستا، پریکٹیکلی دست بستا۔ شما تحقیق بکنن، شمے گپ ریکارڈڈ آں، شما بلائیں مردمے، شمے گپانا ہر کس گوشداری۔ پدا اشی ترا جست اگاں یا پورمیا بی بی تو یار ثبوت کت نہ کنے۔ مطلب، آئی مثال اشی، ہر کس مارا گوشی سنگاپور، دبئی، آہانی وڑا ما بوت نہ کناں۔ آہانی وڑا اودے ادے عوام تنگتی تیار نہ، اودے وڑے بوگے واسطہ۔ ترا ساری ہم وتی مردمانا اویئرنس دیگی ہے۔ ما دیمی زیرا شتگا، مئے کار 10 چکر بند بوتا۔ مئے صحافی حضراتانا معلوم ہے شمارا درسانا۔ لستیں صحافی خاص کر آہانا و شریعت سرا معلوم ہے کہ ما آہانا ریکویسٹ کتا کہ وجہ ایشانا بلے، ایشانی کرا برا گپ بجنے، اے روڈ شمے واسطہ بنائینگا ہے۔ آئے مرچی تو کہ اسے کولگری واڑا چا کہ سوزوکی شو روم ہے، کوسٹ گارڈ 5 منٹ سر بے۔ ہمیدا ساریا مئے لوڈر بکتا، بالکل بڈتا، مئے کرا پوٹو ہستاں، بلے ہمیدا بھی مئے کار 10 چکرا مردماں بند کتا کہ ما ایشیا نیلاں، جی ڈی اے ناکامی ادارہ، جی ڈی اے گوادر را بکیتا۔ من حیران ہوں، پیری بھی منی سنگتے گما گپ بوتگا، پس پیری بھی منی سنگتے گما گپ بوتگا۔ ہفتگے ساری مئے ڈی جی صاحب کرا آل پارٹیز والا اتکگا تا، مئے آہانی گما مئے گپ بوتگا، مچی کجام جاگہ گوادر بکتا جی ڈی اے کتا۔ یک کہ پروف بھی بکن۔ مرچی بھی فورم سرا ما شمارا بالکل گوشی، شما اوپن منا بوشے، ای جاگہ گوادر بکتا جی ڈی اے بکتا۔ اگاں من جواب دات نہ کو، جی ڈی اے قصوروار ہے۔ پرچہ ما ہمیدے مردماں، ما کہ اسے بمیراں بھی مئے قبر ہمیدا، ادا نبی زیادہ زیادہ تربتا روتے۔ بلے جواب دے ما ہاں، ما ہمے سن آف سوائل آں۔ ما لوٹاں کہ ادا ترقی بہ بی، مردمانا بنیادی سہولت برسی، اسکول برسیتے، اسکول ہرابے، آ منی فالٹے اسکول ہرابے، تئی فالٹے اسکول ہرابے۔ ما وتی غلطیانا، وتی چکانا، وتی گوارانا، وتی براتانا مدیاں۔ انو انڈس اسپتال بنائیتا، من اے نگوشی کہ من چچو کوشش کتا۔ پرسنلی من نگوشی منی ادارہ چچو کوشش کتا، ادا فائدہ کے گرگائے؟ گوادر مخلوق، گوادر تہنا ما اے گوادر نہ گوشیں، پوریں ڈسٹرکٹ گوادر ءَ را گوشیں۔ تربت ءِ یک حصہ ءَ را بھی گوشیں، انو گوادر۔ پرچہ تربت ءِ بھی یک گیشتریں حصہ ءِ کہ آئی ءَ را ما دشت گوشاں، آ بنیادی سہولت ءَ چہ محروم ءِ۔ بلے تو ادا گندئے روچے 300 چہ 310، 320 مریض انچیں آگا یا تربت ءِ دشت ءَ چہ کاہاں، گوادر ءِ دشت ءَ چہ کاہاں، کلدان ءَ چہ کاہاں، پلیری ءَ چہ کاہاں، پسنی ءَ چہ کاہاں، بسول ءَ چہ کاہاں، کلمت ءَ چہ کاہاں، آ ترا ہر روچ گنداں۔ 1060 ایوریج مئے پیشنٹ ما چاراں گوں میڈیسن ءَ۔ یک شما، ما شما سجا ماشاءاللہ کوہنیں دور نہ، نوں نوکیں دورے، میڈیا ءِ دورے، انٹرنیٹ ءِ دورے، تو گوگل ءَ سرچ کت کنے، 2004 ءِ ساری ءِ گوادر ءَ بچار، ہنوگیں گوادر ءَ بچار۔ ساری ءَ پدی زیرا یک روڈے بوتا، تنا پشار برا شتا۔ نوں الحمدللہ روڈ چک کرگاں۔ یک روڈے بنی تو آئی ءِ بینیفٹ انگے دا، دیمی زر بنے تا تو آئی ءِ فائدہ ہاں گندگا ہے کہ چیا آئی ءِ فائدہ۔ ما ادا ہرچ ڈیمانڈ بوتا، حالانکہ اے روڈ ءَ را مارا اسپیڈ بریکر دیگی نہ بوتا، بلے مخلوق ءَ مئے روڈ بند کتا، اسپیڈ بریکر ما داتا۔ انو بھی تو برو گزروانا ترا 200 ءَ 300 کائک تو گندے روڈ ءِ سرا ایراں۔ اے ایکسیڈنٹ ءِ بنیاداں۔ ایکسیڈنٹ بھی جی ڈی اے را زادیاں، بلے اے نہ ہوشاں کائک چی واسطہ روڈ ءِ سرا ایراں۔ ادارہ نرمیں اڈ ءَ یار ہر کس جائی۔ بلے منی ہمے ریکویسٹ ہے کہ تنقید ظاہر ہے ہر کس سر بی۔ تربت آپ چار ایم پی اے آں۔ انو ہمگا مینا مجید وغیرہ گوش دارے پنچ ایم پی اے باں۔ ادا یک ایم پی اے۔ تو ادے ڈیولپمنٹ پروجیکٹانی زراں بچار، گوا تربت ءِ گنی بچار من ترا منی۔ ڈاکٹر مالک ءِ دور پروجیکٹ ہے، سٹی پروجیکٹ، آئی ءَ را پیسہ نہیں۔ بلیدہ روڈ ءَ را من سب انجینئر بوتگوں سن 99 ٹو 2000 ءَ۔ مرچی 2024 ءَ اسٹل انڈر کنسٹرکشن ءَ۔ من اے گپ شما نا۔ بلیدہ پروجیکٹ ءَ، بلیدہ سٹی پروجیکٹ ءَ، اے ہشتمی سال ات۔ آئی ءَ باوجود کہ بھی اودے ایم پی اے دوبارہ اہمیں کی پوسٹانی سرا بوتا، انو بھی ہستے۔ اودا ڈیولپمنٹ آئی ءِ رفتارے نئی۔ مرچی ما شمارا اے بھی گوشی، مارا ٹوٹل 14 ارب رسیتا 25 ارب ءِ توکا، 20 سال ءِ توکا۔ آئی ءِ توکا مئے سیلری گون بوتگاں، آئی ءِ توکا مئے انفراسٹرکچر ڈیولپمنٹ گون بوتا، آئی ءِ توکا مئے نن ڈیولپمنٹ گون بوتا، آئی ءِ توکا مئے کہ ہستے چی بوتا۔ ہمے بچے سرا سے برا تنگتی مئے ہما چی گوشاں آرڈر، اسائنمنٹ آڈٹ بوتا۔ آ آڈٹ اشے 2004 ءَ بغیر تا 2022 ءَ، 22 ءَ بوتگاں۔ یکی 21 ءَ بوتا، یکی 22 ءَ بوتا، دو 22 ءَ بوتا، یکی 21 ءَ بوتا۔ یکی پروونشل گورنمنٹ ءَ کتا، دو فیڈرل گورنمنٹ ءَ کتا۔ چارمی کہ اسے آڈٹ مئے کہ اسے دگہ ادارہ ہم کتا کہ زر چون خرچ بوتگاں۔ آنی آ اے فائنڈنگ ءَ رستگاں کہ جی ڈی اے ءَ اے زرانی سرا اچو ڈیولپمنٹ چون کتا، خاص کر فیڈرل کہ آتکگاں، پرچہ فیڈرل ءَ وہ 14 ارب، 15 ارب روپے فیزیبلٹی ءَ یک گوازین ہچ خرچ نہ بی۔ ما 253 کلومیٹر روڈ ڈیمارک کتا۔ ما تقریباً 7 ٹریلین ءِ یا 6 ٹریلین ءِ زمین بچائینتا گورنمنٹ ءِ واسطہ کہ ما برے جن ءِ منی ما بنائینتا، اے کپ و آ کپ کہ اسے ما گپتگاں درمیان ءَ روڈ ءِ، اگاں ما ایشی کمپنسیشن بداتے، ما چچو زر داتگاں۔ ایکڑے ادا ترا 2.5 کروڑ ءَ، 3 کروڑ ءَ انو نہ رسی کہ ریٹ کپتگاں، پرنٹا تر رسی۔ اے ما گورنمنٹ ءِ واسطہ بچائینتگاں۔ 84 ایکڑ زمین لینڈ منی جی ڈی اے اسکول ءِ پرائم لوکیشن یا ءِ۔ ہر کس کہ اسکول ءِ منظوری، اسکول ءِ خلاف پروپیگنڈا بی، اسپتال ءِ بی، ما زاناں پرچا، بلے ما اے گپ ءَ کنفرم آں کہ ما مخلوقانی خدمت ءَ کنگا آں۔ ما اے گپ ءَ کنفرم آں کہ ما مخلوق ءِ انشاءاللہ تعالی اے گپ ءَ بلوچی ءَ نوشیں، انشاءاللہ اے شگان ءَ کس جت نہ کن کہ پشتا کندتا بشیر بیدار ءِ شعرے۔ ٹھیک ہے نا؟ بلے ہر کس گوشی بلے اے 14 ارب ترا 20 سال ءِ توکا رسی، آئی ءَ چے تر ڈیولپمنٹ کت کنے؟ جی ڈی اے را ہچ ایم پی اے فنڈ نے، نہ کہ یکے گوشگا مارا فنڈے رستا، رسی، نہ۔ جی ڈی اے جندے ڈیولپمنٹ ہے گا۔ پورٹ اتھارٹی، پورٹ ہچ ایم پی اے میں نے فنڈ نیستے۔ پورٹ وتی چیئے۔ پدا بھی باقی ڈپارٹمنٹاں چی پورٹ اتھارٹی بہ بی یا جی ڈی اے بہ بی، آہانی کنٹریبیوشن پہ پبلک ءِ ڈیولپمنٹ ءَ گیشترے، چاہے آ سی ایس آر بہ بیتے، چاہے آ ڈیولپمنٹ بہ بی۔ انو تو بیا اسکول ءَ، انو ایشے ما کار کنگا، من نگوشی منی تعریف ءَ بکن۔ تو برو اسکول ءَ، تو برو بچارے کار ہراب بو، تو بگو ہراب ہے، تو بیا منا پرسنلی چاہے گوشت کنے، اے کار ہراب ہے، ٹھیکیدار بگو شر کن، من ریفائن نہ کو۔ نوں بزاں من دزوں، من بزاں ٹھیکیدارے گما ملتگوں زر ورگا اوں۔ 430 میٹر مئے خراب بوتا ہورے وجہ چے۔ دیمی زر روڈا رٹنگ بوتا۔ رٹنگ مطلب اشے کہ گاڑی رو کمو شانک بی روڈ، کریک بی بلوچ اشاں، آئی اشاں رٹنگ۔ ما وتی زبانا رٹنگ بوتا۔ 430 کلو میٹرز ما درک کتا۔ حالانکہ بوتا 280 یا 300 قریب۔ پرچہ ما چارتا دیما بجا ٹھیکیدار تو انو ڈامر ریٹا کجام بھی یک انجینئر تو جست کتی کنے۔ ڈامر ریٹ چیچکے؟ ٹھیکیدار ءَ چیچو نقص بوتا۔ اے کہ استے ما وتی کوالٹی ءِ سرا الحمدللہ ما کمپرومائز نہ کناں۔ انسان، انسان ءِ توکا غلطی بی۔ ما ہر چیز ءَ مشورہ کناں، شمئے گما بھی مشورہ کناں، صحافیانی بھی گما کناں، سیاستدانی گما کناں، ہر کس کہ مارا انو بھی ما گوشتا، انو بھی ما اوفن ایر کتا۔ ما کہ استے ایم پی اے صاحب ءَ را بھی گوشتا، ما لوکل گورنمنٹ ءَ را بھی گوشتا، ما کہ استے چیا میونسپل کمیٹی والا نا بھی گوشتا، ما چیئرمین ڈسٹرکٹ کونسل ءَ را بھی گوشتا، ما کہ استے آل پارٹیز ءَ را بھی گوشتا۔ بلے یک ادا مصیبت ایشے، کس کسی گما نندگا تیار نہیں، نوں ما چون بکناں؟ ہر کس گوشی کارا من بکی منی نام بے۔ ہر کس آل پارٹیز ءِ توکا بھی ہر پارٹی گوشی من دیم ترا منی نام بھی بیتے، من گیشتر گپ بجی۔ بوگ اشے انو شریف شمئے چیئے صدر یا پریس کلب ءِ۔ اگاں تو یک منی کرا کائے یا جمیل ءِ کرا روئے یا اسماعیل صاحب ءِ کرا روئے، شریف تی گپاں جاں۔ انو جمیل گوشی منی جیں، یعقوب گوشی منی جیں، عبید صاحب گوشی منی جیں، گڑا اے وڑا آ گوشی تئی ادارہ ءِ توکا ڈسپلین نے۔ انو ایشی ظاہر انڈس کہ استے آ فری آف کاسٹ، فری آف چیئے، کاؤنٹر لیس پورے پاکستان ءَ۔ ہاودا وزیر اعظم شہباز شریف روشا، سیادی چوک روشا، لین ءِ سرا بوچو تی ٹباری انتظار بکن۔ انو ایشی ہمے سہولت کہ مارا اتکا، چلو ہرابے۔ تئی چماں، منی چماں ہرابے۔ بلے پنچ غریب ءِ علاج بوگا ءَ، باید ما یار کرٹیسائز مکناں۔ کرٹیسائز ءِ باز منفی پہلو بنتے۔ جی ڈی اے اسکول ہرابے، سیاست بوگا ءَ۔ سیاست ہما جاگہ بی بلوچ ءَ وشاں، ہما کنر لٹ وا کہ برے۔ آ کنر کہ بر نہ کن، آ لٹ نہ وا۔ ٹھیک ہے، ہما مچارا روپاں ختم کناں، آ برو بی۔ گونشارا کس نہ روپی۔ نوں جی ڈی اے اسکول ءَ ظاہر ہے یک ٹیچرے 70,000 تنخواہ گی، 80,000 تنخواہ گی، او ایس ایس ءِ ٹیچر 15,000 تنخواہ گی۔ آ اودے ہما چیشاں اکیڈمیکلی تو گوشے، پروفیشنلی گوشے، جلیس پن بیتی۔ اے وہ انسان ءِ فطرت ءِ توکا مانے جلیس، یک دومی ءِ توکا جلس بکن، دو برات ارے یکے بی بی، یکے مبی، دوئینانی جن میڑا۔ برات اگاں نہ میڑا، جن ضرور میڑا۔ آپ ءِ پروجیکٹ کہ استے مئے 2015 شروع بوتا، 11 ارب ءِ پروجیکٹ ءِ۔ تنگتی انگا مارا 11 ارب نہ رستا، 9 سال ءَ پد بھی۔ گڑا آ پروجیکٹ ٹائم ءِ سرا چون مکمل بی؟ یک ٹھیکیداری ءَ وتی ریٹ داتگاں 2015، آئی ءَ 15 ءِ ریٹ دارے کوٹ کتگاں یا 16 ءِ کتگ انت، 17 ءِ کتگ انت، 18 ءِ کتگ انت، بلے آئی ءَ نہ زانت کہ 24 ءَ پدا چوشیں بلائیں یک فلکچویشن کہ نا، ٹوڈے بھی ما ہما ریٹانی سرا کارا ہاں۔ مئے پیسہ انگا پورا نہ رستگاں۔ پدا بھی مئے پروجیکٹ الحمدللہ، اللہ ءِ لکھ لکھ شکرے، مئے پروجیکٹ مکمل ہے۔ انو صرف اور صرف مئے پروجیکٹ اوشتا، یکے ہمے اورا کم ہمارا ڈسٹرب کر کہ مئے 200 کلومیٹر مھلوکاں آپ کشے، مئے پیپ پرشتاں۔ دومی واپڈا او پی ایچ ای کنیکشن نہ لگتگاں، واپڈا انگا مئے میٹر نہ جتگاں۔ ما واپڈا را پیمنٹ فروری 2022 ءَ کتا، 24 ءَ کتا۔ فروری ءَ ما کتا، ٹو ڈیٹ انگا مئے ٹرانسفارمر یا نو جتگا، میٹر انگا مئے نہ لگتگا۔ ورنہ ایشی ما ٹیسٹنگ مئے ستمبر ءِ ماہ مئے ٹیسٹنگ ءِ پروگرام بوتا کہ ما یار ٹیسٹنگ بکناں اولڈ ٹاؤن ءِ توکا۔ باقی ٹرانسمیشن لین تا بنتا، تا مرچی اگست 2019 تک، 2019 تک ما آپ دیگا ہاں گوادر شہرا بغیر آپریشن اینڈ مینٹیننس ءَ۔ جی ڈی اے وتی اون کاسٹ ءَ دیگا تے، نہ پی ایچ ای بل دیگا ہے، نہ نیو ٹاؤن بل دیگا ہے، نہ گورنمنٹ زر دیگا ہے۔ 1.5 کروڑ کلدار ایوریج کہ اسے مئے بجلی ءِ بل ہے پر منتھ۔ آ کہ اسے لوڈ شیڈنگ ءِ حال گپ ءَ مون نہیں، شمارا معلوم ہے کہ 5 منٹ ءَ جنریٹر بند باں۔ انو اے سچویشن ہے کہ آودا بھی یک مردمے را تنخواہ دیگا، ہمودا نشتہ برے جنریٹر بند نہ پچاں۔ ما ہمے مردم را گوشتگا کہ تو اے مہربانی بھی بکن کہ ہمے ڈیزلانی پیسہ بھی مارا بدیائے نا۔ ما سیوریج لین بنائے تا ہما ایریا ہمارا کارا نشتا، انو ہما ایریا گرک کن، انو وقت گوشن بیا کار بکنے۔ انو شاہین چوک ما بنائینگا ہاں، برننگ ایشو کن شاہین چوک اب، تاکہ جلدی ما مختصر وائنڈ اپ بکنیں، بس شما وتی گپا بکنے۔ شاہین چوکا شما یک ہمے مردم اعتراض کنگا ہاں، ہمے مردم چے کنگا، آہانی حق ایں۔ پرچا آئی لوگ ہمے دائی، آئی دکان ہمے دائی، آئی راہ ہمیشی، ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہاسپٹل ہمے دائی۔ آئی حق ایں کہ آ منا جست بکن، بلے منا جست بکن۔ بھئی تو ایشیا بنائینگا ئے، زانا ما کورا نگنداں کہ روڈا چہ برزے؟ چم پنے۔ انو عام مردم زان ریڈی والے گوشی برز بنائینگا ئے، ما کورا۔ مارا چم پہ ما برز بنائینگا نے۔ گڑا یکے بہ مارا جست بکن۔ تو ابا ایشیا بنائینگا ئے کہ اے کہ ہستے اے وڑ نبی، اے وڑ بی۔ گڑا آ دلے بند آئی ءَ من گلاش کئیں۔ آ منا اللہ بھی نہ گوشی۔ آ پدا گوشی من بکگا اوں، بڈگا اوں، منا آپا بھی دکاں۔ او پدا منا گوشی تو کہ ہستی چہ بنائینگا ٹھیکیدار نے گوما کمیشن ورگے خاطر۔ انو شاہین چوکے، شاہین چوکے لیول میں کرا کہ ہستے، آ کہ ہستے بسم دریائے برابر آئی۔ میرین ڈرائیو کہ ہستے شاہین چوکا چہ 8 فٹ، 9 فٹ برزی، بی اینڈ are والا جاگہ کہ روشی۔ مئے دفتر کہ چدو برزترے۔ تو منا بگو گرماگا آپ ادا چڑی نہ چلی۔ سوالے، عام سوالے، عام گوادر ءِ واسطہ کہ پرچا تیاب ءَ منا چہ گیشتر زان، آ بیل و ہلاڑ ءَ منا چہ گیشتر زان، کدی بی کدی نبی، جوار کدی بی کدی نبی، آ منا چہ بہتر زان۔ آ آپ ڈنا کہتے، آ چچو برزے چہ سمندر ءَ 6، بی اینڈ are ءِ کرا بورے 5.87 برزے۔ بزاں 5.87 ءِ مطلب ایشی ہما 9 فٹ، 8 فٹ، 9 فٹ برزے چہ سمندر ءَ میرین ڈرائیو۔ پچا سنگ جتگاں تو گندے چچو برزے۔ انگا آپ ایشی برزا کے۔ وہدے کہ شاہین چوک ءَ یہ برابر آئی، پدا من برویں جہل ءَ، گڑا من و گیشتر زار نہ بری، منا و چوک ءِ سرائی پانسی دیاں۔ تو گتا یہ دیما ءَ پدا تو روے جہل ءَ و تیاب ءَ ٹوٹل یا پہ ہمیں پیپا بھی واپس کے۔ کامن سینس ءِ گپے۔ ایشی توکا راکٹ سائنس ہچ، ادا نہ نیوٹن، افلاطون، ارسطو ہچ ضرورت نہیں۔ 70 توپانی سلامی دیگہ ضرورت نہیں۔ اے عام بلوچی گپے۔ یک چیزے دو برابر ہاں۔ تو اسے من پدا جہلا رہی۔ برابر ہے جہلا رہی۔ وہدے کہ گرماگ بی، آپ دے برزا کے۔ آر پہ عام کے وہدے کہ جون جولائی نبا عام کے برزا کے تے، ہاں، 2.8 کے۔ 2.8 مطلب اسے 1 میٹر 3.25 فٹے برابر آئی۔ 2 میٹر کے ہستے، 6 فٹ چیزے، دگہ 0.8 آ تو پکنے آ پدا دگہ 4-5 انچ بیتے۔ ہما 7 فٹ، 8 فٹ بزاں دریا برزا کے۔ ما ہما پٹھان یا دگہ قوم مباں کہ زمستان اتکاں زمین زرتا دریا پرنٹ، واپس یہ گرماگ اتکاں دریا توکائی۔ ما و زاناں کہ ما اے گپا و زانی کہ بھئی دریا ما زمستان سروے کی گرماگ آ برزا کے۔ سچی یا پدا ہمیں منی سیوریج ڈرین پیپے تو کہ پدا واپس شاہین چوکا پیدا کے در آ گئے۔ پدا کیا سے پوش کہتے منا اجی تو چے کو؟ من کے کنگا ہوں، گڑا منا تو جست کن تو چون کنگا ہے؟ اے آپا تو چون کشے؟ سوال تو یکے۔ آپا تو چون کشے؟ کجا کشے؟ اے چون در کے؟ ہاں، من ترا کنونس کت نہ کو، گڑا من پدا ترا سوال کیں، ابا من ترا کنونس نہ کو، من اے چون بکشی؟ ما سر تئی سک باز منتوار ایں، تو مئے دیوان ءَ اتکے، تو کستیں شہر ءِ جنجال و ہرچ کستیں چی استاں انسرا وتی گشتانک داتا۔ ما گڈسرا کستیں وتی پریزیڈنٹ سر شریف ابراہیم ءَ ریکویسٹ کریں کہ تئی شکریہ ادا بکاں، وتی گڈی دانکاں۔ شریف ابراہیم صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستا چہ پیش آئی سید، انجینئر جی ڈی اے گوادر ءِ، بے حد ما مشکور ایں کہ آئی ءَ مئے پدا مئے گوادر ءِ حال احوال ءِ پروگرام تا شرکت کت و آجی گوشگ بی ہمشہ کہ آ جی ڈی ءَ چہ ساری گوادر شہر ہم نہ ادا روڈ بیتا، نہ ادا شہر پارکی بیتا، نہ ادا گودی بی یا کہ دگہ چیز بی، ادا اے وڑ چیز نہ بیتا، بلے جی ڈی آئے گا گو یک شریں وڑی ءَ ترقی بیتا اور شریں دیمروئی اتکا، ادا شریں روڈ ہم بنائینگ بیتگا اور پارک بی بی یا کہ انڈس اسپتال بی بی کہ آ مروچی ما گندگا کہ شریں وڑی ءَ ادا علاج ہم بیگا اور 1000 ءَ چہ 1100 ءِ حاجی مطابق ادا استیں مردمانی علاج ہم بیگا ایں کہ یعنی کہ یک شریں دیمروئی۔ اور یک برے پدا ما ہم حاجی سید محمد ءِ شکریہ ادا کناں کہ آئی ءَ گونڈیں گوشگی پدا مئے حال احوال پروگرام تہا شرکت کتا۔ آئی ستی منتوار۔ مہربانی بہت۔ Thank you.